نبی علیہ السلام فرمائی دی ورځ د قیامت کې اللہ جل جلالہ بما تا فرمائی سغواڑی غواڑا حساب کتاب کی وشی جہنمین جہنم تلارشی جنتین جنت تلارشی اللہ جل جلالہ بما تا فرمائی سغواڑی محبوبہ اللہ جل جلالہ تنبی علیہ السلام فرمائی جی جنتین خو جنت تلالل او جہنمین جہنم تلالل یا اللہ دما امتی دا سشتا چی پدی جہنم کی موجود دا جی دا غارو باسم کلمہ ویلی دا پیغمبر علیہ السلام فرمائی چاپ پذلکی چی در غنم دی دے اوری دی دانے قدر ایمان وی یو دا لا الہ الا اللہ محمد رسول اللہ دی صدق دل نویلی دا بوم جنت تلی رسول اللہ علیہ السلام فرمائی تب ما تب اللہ جل جلالہ فرمائی لارشا او دی اقبل امتی لٹن دیو کا زب اغا گورم یغبم ز شفارس کم اغبم ز جنت تر داخل ما جہنم نبی جنت تر باسم اللہ ببے ما تا اللہ خوشحال شوی زبیم جی خوشحال شما خوجی او خبر بلدا زما یو ملگرے پا دنیا کی چی دی اغنم ابو بکر صدیق دا کو کلم ز پا سپرو ما سر ابو بکر صدیق پا سپر کیو کو کلز پا خضر کیوں ما نبی علیہ السلام ما سر پکور کیوں کو کل پکور کیوں نبی علیہ السلام دے ما ملگرے ہو کل پا سفر کیوں نبی علیہ السلام دنیم پریشے کل بیماریم نبی علیہ السلام دنیم پریشے کل تندرستیم نبی علیہ السلام دنیم پریشے کل پغار کیوں نبی علیہ السلام دنیم پریشے کو پا مکی کیوں ما نبی علیہ السلام دنیم پریشے کو پا مدینی کیوں ما نبی علیہ السلام دنوں پریشے کو دی بدر پا میدان کی اما نبی علیہ السلام دنیم پریشے کو دی احد پہ میدان کی اما نبی علیہ السلام دنیم پریشے کو پا حنین کی نبی علیہ السلام فرمائی ابو بکر دنیم پریشے کو فتح مکر آلا ابو بکر دی مانا ند جدا شوی کو کلام قبر پا مزار کی نبی علیہ السلام فرمائی ابو بکر ما سر پا مزار کے دا نبی علیہ السلام سر ابو بکر دفن دا عمر رضی اللہ عنہ دفن دغی حالت کی جد اغی نیم پریشے پا پولیس رات کے ما سرا نبی علیہ السلام فرمائی دغا ٹیم کے ما سرا ابو بکرو کلچی حوض کوثر باندے خپل امتین توبیر کم دغا ٹیم کے ما سرا ابو بکرو کلچی جنت تا داخلی دم نبی علیہ السلام فرمائی ابو بکر ما سرا جنت کیو جی جنت تا خور سرا لال آؤ چی پا دنیا کی خودی جنتین دی دا طول مومنان اخیرت در غلی دی جنت تا جی طول رغلی دی مومنان رغلی صلحا رغلی دی ہر چا اخپل درجہ دا دی اولیاء اللہ اخپل درجہ دا دی علماء کرام و اخپل درجہ دا دی مجاہدین و اخپل درجہ دا دی طولنا دی صحابو درجہ ویچتا دا پا صحابو کی دا تمام مخلوقنا بغیر دی انبیاؤنا سیوا دی ابو بکر درجہ دا ابو بکر خوجی بیام دے ماو دے دی ترمنزا پاسے لدا یہ 1,24,000 کم و بیش انبیاء علیہ السلام 1,24,000 کم و بیش انبیاء علیہ السلام پا جنت کی خوجی دی اگئی درجیوی چتی دی او ابو بکر لاندے ناستا اللہ بوئی مخفقی چی ابو بکر تو پغار کم تاثر مل گرے ہو پا مکی کم مل گرے ہو پا مدینے کم مل گرے ہو اس دیو کارکوما جی اگر لاندے ناسی زبرم رسول اللہ علیہ السلام فرمائی زبی وفانیم ز وفادار پیغمبر یما وفادار دخا ما سر ابو بکر پا ہر میدان کی وفا کری دا زبو وست ابو بکر سر وفا کما کلچ چاندی اعلان بوشو نبی علیہ السلام بو فرمائل چاند راوڑی ابو بکر بطولو کے مخیو کماویل چیز ہجرت کما ابو بکر ما سر روان دا ما بکل بولان دی شو کل برن رست شو
ابو بکر ویلی وی جی ما سره دا خوف تا اسنه چې څوک ته مخکې نه ګزارو کی کله رستو شم اسنه چې د شان ګزارو کی نبی علیہ الصلوۃ والسلام دی حضرت ابو بکر صدیق پکر وجو مبارک باندې سورلی کړی دا دومره مبارک صحابی ها ابو بکر الله وی زو وفادار پیغمبر علیہ السلام فرمای زو وفادارم بے وفا نه یم نبی علیہ الصلوۃ والسلام محل پا جنت کے اعلیٰ ذکر ټول انبیاء و سردار امام الانبیاء دی انبیاء و امام دو ټول پیغمبران خاتم النبیین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ابو بکر نجی چې دلته بره روغاړي بیا خو د انبیاء و سره په یو سب کې راغو دا خو صحابي دا پیغمبر خو نه دا ابو بکر اللہ فرمائی زد انصاف والیم دی اللہ نا سوک منصف نشتا خو ابو بکر تا سر بنگلا دا پسٹیج باندی علماء کرام ناسوی خلق نیکان خلق ناسوی یوم علماء راشی خاص ملگریوی اگر استو راشی اگر لاند ناسوی خلق یکنا دا امام ملگر دا غرویچت کئی دلتے کی نوی اللہ فضل دی ما فضل دا ابو بکر بتا سرا پدی جنت کے پدی کرسی باندې تا سرا نافی دا دمر فضائل چے ملا شو دا دی چا دی وینا دا دی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم